Assalamu alaykum dostlar, YouTube'daki dostlar. Hemmengizi nerede bolsanız kudreti kuşun sayesinde hemişe aramlıkta bolsanız, bu da Rozanın ahirki günleri, namazgar günleri bu videoyu dolayan sizlere. Köp mahal boldu, YouTube'a video dolam yok dostlar. O sebepten şu vaqtda potbal, bir potbal yerde bir yere gelipdik. Hem duvarları bilen birlikte bir video doldum sizler için. Hoşunuza gelir deyip umiddaman. Bu potbalı korkudeyin sizlere haylap bu şekilde. Salam بچه ها، کجا به هر کجا باشین جور سلامت باشین. امیدوارم امروز یک ذره زبان دری فارسی قاطی صحبت کنیم. خدا کنه خوشتان آمد، خوشتان بیایه این ویدیو ما. زیاد بچه خیلی گیر گذاری کرده، گفته شما ویدیو فارسی صحبت نمیکنیم. حالا فارسی صحبت میکنیم، کوشش میکنیم هم زبانای ترکمنی ما خفه نشوه. به خاطر از این ملی زبانای ما ترکمنی است، زبانای مادری ما، اما دری و ازبک و ترکی زیاد ویدیو ما جور کرده بودیم. یک ذره معرفی کنه. سلام. السلام علیکم. خوب بخیر جور جوری. اجدر صاحب، بروسلی صاحب. سلام. هم دوچرخه من نشان بده که بسیار مدل دار است، نگه لامبورگینی است. تشکر، خواهش خواهش میکنم. میکنم، خواهش میکنم. نه بچه های خیلی شوخه. تکرار خوش آمدید. یعنی no, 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 no. اینجا یک فوتبال است. پیش ویدیو پیش دیده باشین، از پیش داخل رمضان بود، آخرین رمضانه. اینجا پیش no, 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 no. پیش رفیقایم هستیم. اینجا فوتبال است، طرفای این بری ما میبینیم. بچه ویدیو ما یعنی خداحافظی میکنیم. آخرین ویدیو اینجا stop میکنیم، دیگه ویدیو نشر میکنیم. کانال ما subscribe کنید، زنگوله را بزنیم، همیشه تعقیب کنید. ویدیوهای جدید جدید یوتیوب ما میمانیم. خداحافظ، موفق باشین. ویدیو کوتاه کوتاه میگیریم. چند روز پیش ویدیو گرفته بودیم. حالا فکر کنم، فکر کنم همین 10 روز گذشت، یعنی رمضان عید همین بند ماندم با خدا. خیلی همین ماه رمضان خلاص میشه، عید آمد، عید خلاص شد. اینا رو بانیم یا نبانیم؟ یعنی چرا؟ نه او چی به درد بخور. نه میمانم، یعنی من قیچی نمیکنیم، هر چی شد میمانم. هر چی شد قیچی نکن. نه خود تو از کی را گرفتی؟ خود تو از کی را گرفتی؟ میرو که الو. روز مکتب خودش رفته بود. آمدی؟ دیروز بوده. حال یک چی خدا در کمون دست میداد پارسا. خوراسیستیم چی رستیم؟ برو. برو هم.